السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم خوتي المغاربه خواتاتي، نتمنى تكونوا بخير. نظرا للحظر الصحي مبقايناش نديرو لي فلوغ، ولينا تنطرقوا المواضيع المهمه بحال الدرس السابق اللي درناه ديال الانستالاسيون ديال الكاميرا دو سيرفايونس. اليوم غنطرقوا واحد الموضوع تا هو اليوم مزيان، هو لا ميكانيك. غنحاولوا نتعمقوا شويه لا ميكانيك مزيان، غنشرحوها مزيان، غادي يجيو تاني دروسها من بعد غنشرحوهم بطريقه مزيانه ان شاء الله. المهم اول حاجه اليوم الدرس ديال اليوم غادي يكون اصلا نقلب في الطوموبيل قبل ما نتحرك بها ان شاء الله. يعني خاصنا نقلب شي حوايج في الموتور قبل ما نمشي بالطوموبيل. اول حاجه تنقلبوا ايطا ديال الروي، شوف الروي واش تكون شي وحده فشوشه ولا تكون شي وحده اون بان، زعما تقلبوا لي الدور برا الطوموبيل الدور الروي تقلبوا مزيان. من بعد تنديماري الطوموبيل واحد 2 دقائق ولا 5 مينيت، سخون الموتور ويتحرك شويه الزيت، تنديرو الكابو تنقلبو النيفو ديال الزيت. اول حاجه نقلبو النيفو ديال الزيت، تنديرو لازوز تنمسحو هذاك لازوز بسيفون، تنمسحو لازوز بسيفون، تنغسيو لازوز في سميتو تنديرو خاصنا لازوز فيه جوج روبيرات. اما تشوفوا معايا كاين الماكسي والمين. خاص النيفو ديال الزيت يكون هنا، ميكونش ناقص تحت الميني، يكون هنا بين الميني والماكسي تكون هنا. سخنا الزيت مزيان، ندوزو الماء نفس الماء تا هو خاصو يكون في هنا، ما يكونش ناقص، يكون دائما بين الماكسي والميني، بين الماكسي والميني. فنقلبو الماء نسيرو القرعه ديال زيت الفران راه مهم. الفران تا هو نفس الشيء غنقلبو هاديك لازوز ديالو، كاين الماكسي هنا والميني هنا. راه تديري لابوسون راه فيها هي واحد لازوج في لاصق في لابوسون، غتشوف هنا الماكسي والميني، تشوف دائما الزيت يكون هنا ديال زيت الفران يكون بين، ما يكونش ناقص. الا كان ناقص راه خطر. فاش نقلبو زيت الفران مزيان نمشيو للبومب اسيست ديال الديريكسيون ديال البولون، باش نقلبو حتى هي نفس العمليه ثاني، تنحيدو البوسون تنقلبو، خاص يكون الزيت هنا. نقلبو كان الزيت مزيان صافي مزيان، ساعة الطوموبيل راه مزيان. نتمنى الفيديو يعجبكم ان شاء الله، وراني عايز نشرح لكم دابا راه تلاح واحد الفيديو مونطي مع واحد الفيديو اخر غادي داكشي فيزيال، يعني كيفاش تكادو داكشي. نتمنى اللي شاف الفيديو ان شاء الله يبارطاجي مع الدراري وشوف يستافد باش يستافد كلشي. ونسيت واحد الحاجه قبل ما ننسى، اللي تيقرا في ليتيا وبغا الدروسه ديال لا ميكانيك تكنيسيا في لا ميكانيك في ليتيا، الا حنا شي كومونتير باش يتواصل معنا باش نلوحو عليه الدروسه اللي خاصو. كاين دروسه بزاف اللي بغا يستافد في لا ميكانيك، كاين مزيان لي بورت بوا لي بي دي اف. اليوم نتمنى الفيديو يعجبكم، والسلام عليكم ورحمه الله وبركاته. Certains éléments de votre voiture peuvent se dégrader entre 2 étapes d'entretien. Alors, pour vous éviter d'éventuelles pannes, il y a 6 vérifications simples que vous pouvez facilement réaliser vous-même. Elles concernent l'état de vos pneus, les niveaux d'huile et des liquides, et enfin les éléments de vision. Pour contrôler l'état de vos pneus, on peut s'aider des témoins situés à l'intérieur des rainures principales. Si l'épaisseur de la gomme est inférieure à 1,6 mm, il faut changer le pneu. Mais pour vous faciliter la tâche, sachez que des jauges d'usure sont à votre disposition gratuitement dans votre centre Noroto. Pour contrôler votre niveau d'huile, là aussi une vérification simple. Avec votre moteur arrêté depuis 10 minutes et le véhicule situé sur sol plat, tirez la jauge d'huile. Après l'avoir essuyée avec un chiffon, remettez-la en place, puis tirez-la de nouveau. Il doit se situer entre les niveaux mini et maxi. Pensez aussi à contrôler le liquide de refroidissement. Si celui-ci est en dessous du repère mini, faites-la point moteur froid sans dépasser le repère maxi. Jetez aussi un œil sur le niveau du liquide de frein dans le bocal qui se trouve là. Si le niveau est en dessous du repère mini, il y a peut-être une fuite dans le circuit ou un problème avec un des éléments de freinage. Le meilleur dans ce cas-là, c'est de demander un diagnostic rapidement et nous ferons le nécessaire. Pour les véhicules qui en sont équipés,
pensez à vérifier le niveau du liquide de direction assistée. Moteur arrêté, roue droite, retirez le bouchon et vérifiez là aussi si le niveau est entre les repères mini et maxi. Au besoin, faites la pointe avec un liquide qui répond aux normes de votre carnet d'entretien. Pour contrôler les éléments de vision, pensez régulièrement à vérifier les ampoules et munissez-vous d'un coffret d'ampoules de secours. On peut toujours en avoir besoin. Toujours pour la vision, vérifiez le niveau du lave-glace et pour contrôler l'usure des essuie-glaces, s'ils laissent des traces à l'essuyage, c'est qu'il faut les remplacer. À l'occasion, pensez à faire la vérification de ces 6 points. Ça vous prendra peu de temps et vous pourrez rouler sereinement.